التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قلن ملیک الحجت ابن الحسن صلواتک علیہ والا ابائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیم و حفظا و قیدم و ناصرا و دلیلم و اینن حتی تسکنہو ارزکتون و تمت اہو فی ہا طویلا جڑے باب تشریف فرما ہو با آواز بلند پڑھو صلوات نعرے تکبیر اللہ اکبر نعرے تکبیر اللہ اکبر نعرے رسالت یا رسول اللہ نعرے رسالت یا رسول اللہ نعرے حیدری علی علیہ السلام ہاتھ بلند کر کے سب گواہی دیو نعرے حیدری یا علی علیہ السلام با آواز بلند صلوات دعا ہے مالک اللہ تو سا صحبان دا ٹورایا تمام ذاکرین و زام دا پڑیا میں حقیر نہ چیز دی نوکری شن شے وقت اپنے دربار اچ قبول فرما آمین امین ہر بندے تے واجب ہے جڑے تشریف فرما ہو تو ہاڈے تے واجب ہے جو بلند آواز دے نال امین آکھو کیونکہ دعاواں دی قبول ہون دی جاہ ہی بابا جی مجلس حسین علیہ السلام ہے میرے اللہ جتنی امبے اولاد جھولیاں ہیں صدقہ اس مخدوم دا بھائی جڑی ادرات لے اپنے سمن علی جات اٹھی پوے ہائی سمن علی جات بابا کوئی پیاں گلا نہیں کردی ایک ہاتھ سجے پاسے لاویا دوجہ کھبے پاسے لا کیا کیا بھین بھیرا کیوں ٹر گئے ہو تواڈے سمن علی جات خالی بسم اللہ کرم بھائی جڑے رومن دی نیت آئے ہو میں صدقے جاواں مالک اللہ جتنے بے گناہ قیدی ہیں صدقہ اس قیدی دا جن 14 سال جا ازمان دا رنگ نہ ڈٹھا گل اس بندے نال جڑا بندہ ہائے کرنا واجب سمجھ دے بابا جی صدقہ اس قیدی دا جن دے وطن تے 18 دھیاں تے ان میں پوتر ہیں جنازہ مزدور اچایا مالک اللہ او رہائی نصیب عطا فرما جڑے رو پئے ہو کوئی خطبہ نہیں کوئی فالتو گل نہیں 18 جیٹ رومن دا ڈی رومن دی رات بابا جی میرا دل چاہتے 3 یا 4 منٹ میں حسین بادشاہ دی اس دھی دیاں منتاں سناواں جڑے 10 محرم پیو دے قاتل لگے چچا جی نکے نکے ہاتھ بن کے پیو دے قاتل نو پیا دیا شرم نہ ہوندی بندے دھیاں دے سامنے پیواں نو نہیں مرن دے میں صدقے جاواں زہرا جائیں راضی نے کرو تیاری میں دو وین سناواں بھائی 16 ربیع الاول بدھ دہاڑا دیوانہ صاحب علی دی نفیس مزاج دھیاں نو او قید خانہ ملا جین دی چھت کوئی نہ ہائی میری سین معصومہ چچا جی بھی راہ سجاد تے ڈکھے ڈکھے سوال کرے ہاں تے بھی راہ گل پوچھیا ہے سجاد اللہ دے نا تے دسا کیا شام وچ ہوا نہیں گھل دی میں ممبر دی کے سمے اوزلے رو رو کیا دن میری بہن ہوا تے گھل دی ہے ارمان علی گالے جتھے اساں کہہ دی میں صدقے جاواں زہرا جائیں راضی نے بھائی آواز نے میری بہن جتھے اساں کہہ دیاں ایتھے لگدی کوئی نہیں ادی ویرن منت لا سجاد اج تو بعد میں نہ روسا سجاد اے بہن تے بدیو یاد نہیں ایو تا گل ہے نا بابا جی 4 سالاں دی بہن بھرا دے سامنے حد بن گیا دی سجاد نکیاں بہناں ہوندیاں نے دھیاں دی جاتے ادی سجاد اج میں تیرے کولو بہن نہیں اج نکی دھی ہو کے منگ دیاں سجاد اللہ دے نام تے دسا نا صبح ویلے پکھی کیتھ ویندن رومن نہیں پیاندا جدا کہ نے صبح ویلے پکھی کیتھ ویندن رات ودی ہے باکر دے بابے دی بھین دا منہ چوم کے دن اپنے اپنے روزی دی تلاش تے آدی ویرن اگر صبح ویندن روزی دی تلاش تے رات نو کیتھ ویندن بابا جی باکر دا بابا جی میں کلا نہ زمین تے جھنے نہ وت اوکھے تلیاں ٹیک اٹھے بھیڑ دے گل چ باوا پا کیا تے رات نو ویندے نے اپنے اپنے گھراں دو منبر دی قسم میں ماتمی ازادار رو کیا دی ہے سجاد رات نو پکھی وی ٹور ویندے نے دس نہ کدی ساڈیاں بکڑیاں میرا ویر کدی اساں بھی وطن تے ول سو سیدہ تے میری بہن ارمان علی گالے ہر کسے ٹر جانا میری بہن تیرا جنازہ اوسیا میں کڑیاں لے ہتھاں تے چا کے
ਮੇਰੀ ਭੈਣ ਸ਼ਾਮੀਆਂ ਕੋਲ ਪੁੱਛਣੇ ਦੱਸੋ ਗਰੀਬਾਂ ਦਾ ਕਬਰਸਤਾਨ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਭਈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਭੈਣ ਮੈਂ ਉਹ ਸ਼ਾਮੀਆਂ ਕੋਲ ਪੁੱਛਣੇ ਆਦੀ ਵੀਰੋਂ ਮਿੰਨਤ ਲਾ ਸਜਾਦ ਇੱਕ ਵਾਰ ਉਜੜੀ ਨੂੰ ਗਰੀਬ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮਿਲਾ ਵਤ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਨਰੋਸਾ ਮਿਲ ਗਿਆ ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਨੂੰ ਸਰ। ਚਾਚਾ ਜੀ ਚਾਹੇ ਨੇ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਔਖਾ ਫੁੱਫੀਆਂ ਨੂੰ ਸਰ ਮਿਲਾ ਕੇ ਉਸ ਭੈਣ ਕੋਲ ਆਏ ਜਿਹੜੀ ਰਾਤ ਨੂੰ ਪਰਨੀ ਹੋਈ ਸੁਬਾ ਹੋਈ ਤਬੇਵਾ ਹੋ ਗਈ। ਸ਼ਬੀਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਕੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਰੱਗਾਂ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਕੁਬਰਾ ਮੈਨ ਆਪਣੀ ਕੋਈ ਗੁਰਬਤ ਸੁਣਾ ਜਿਹੜੇ ਧੀਆਂ ਲੈ ਪੇਕੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਜਦਾਂ ਕਿਨ ਮੈਨ ਆਪਣੀ ਕੋਈ ਗੁਰਬਤ ਸੁਣਾ। ਉਸ ਵੇਲੇ ਕੁਬਰਾ ਸੈਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਕਿਹੜਾ ਦੋਖੇ ਦੱਸ ਮੁਹਰਮ ਕਾਸਮ ਦੇ ਕਾਤਲਾ ਮੇਰਾ ਦਾਜ ਲੁੱਟ ਲਿਆ। ਬਾਬਾ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਇਹਦੇ ਫਿਰਾ ਮਾਰੇ ਗਏ ਇਹਦਾ ਚਾਚਾ ਅਬਾਸ ਮਾਰਾ ਗਈ ਔਖਾ ਜਨਾਬੇ ਸਜਾਦ ਸਰ ਜਾਇਆ ਉਸ ਭੇਣ ਕੋਲ ਆਏ ਜਾਂਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜੀ ਹੈ ਤੇ ਦੁੱਖ ਢੇਰ ਆਏ ਹਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦਿਨ ਸਕੀਨਾ ਜਾਗ ਬਾਬਾ ਮਿਲਣ ਆਏ ਜਿੱਦਾਂ ਕਿ ਬਾਬਾ ਮਿਲਣ ਆਏ ਔਖਾ ਮਸੂਮਾ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਬਾਬੇ ਦਾ ਕੱਟਾ ਹੋਇਆ ਸਰ ਆਇਆ। ਬਾਬਾ ਜੀ ਮਰ ਵੈਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਜਿਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੀਵਾਂ ਦੇ ਸਾਰਾ ਮੈਂ ਸੀਨੇ ਤੇ ਸਰ ਨਕਸ਼ਾ ਜ਼ਹਿਨ ਚ ਬਣਾਵੀ ਮਖਦੂਮਾ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖੇ ਬਾਬੇ ਦੇ ਸਰ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਿਹੜੇ ਰੰਗ ਚ ਕੀਤੇ ਪਹਿਲਾਂ ਵੈਨ ਕਰਕੇ ਆ ਦਿਆ ਬਾਬਾ ਅੱਲਾ ਰਾਸਣ ਧੀ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸ਼ਬੀਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਨੇ ਇਹ ਦਸਾ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਹੈ ਜਦਾਂ ਆਖੇ ਦਸਾ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਹੈ ਬਾਬੇ ਦੇ ਸਾਰ ਦਾ ਬਹੁਤ ਸਲੀ ਆਏ ਮਸੂਮ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵਾਂ ਧੀ ਰੋ ਲਗਈ ਹਈ ਉਹ ਵੇਚ ਕੇ